ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى بارلىق قېرىنداشلار، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. ئاللا سۇبھانەھۇ تائالا ئىگىمىز ھەممە ئىشىڭلارنى بەرىكەتلىك، ياخشى پىلانلىرىڭلارنى ئەمەلگە ئاشۇرۇپ، ئارمانلىرىڭلارنى دەرمانغا يەتكۈزۈپ بەرسۇن، ئىنشائاللا. قەدىرلىك قېرىنداشلار، بىز تۈنۈگۈن قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن بۇ كىتابتىن، بۇ مۇستافا ئىسلام ئوغلى ئۇستازنىڭكى قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى، يەنى قۇرئاندىكى 114 سۈرىنىڭكى كىملىكى توغرۇلۇق، يەنى قىسقىچە مەزمۇنى توغرۇلۇق يازغان بىر كىتاب. مۇشۇ كىتابنىڭكى ئۇيغۇرچىسى باتۇر قاراخانلىق قېرىندىشىمىز قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكىنى بىر يىلدىن ئوشۇقراق، بىر يىلدەك ۋاقتىنى سەرپ قىلىپ، كىتابنى تەرجىمە قىلىپ، بۇنى نۇزۇل تەرتىپى بويىچە، قۇرئان سۈرىلىرىنىڭكى نازىل بولۇش تەرتىپى بويىچە تۈزۈپ، شۇنداق ئۆزگىرىش قىلغان، ئەمدى باشقا چوڭ ئۆزگىرىش يوق. مەزمۇنى ئاساسەن مۇشۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابنىڭ ئۆزى. ئۇندىن كېيىن فىنلاندىيەدىكى قېرىندىشىمىز ياۋروپا ئۇيغۇر نەشرىياتى تەرىپىدىن پۇل چىقىرىپ، بۇ كىتابنى 30-40 پارچە باستۇرۇپ، بىزنىڭ پايدىلىنىشىمىز ئۈچۈن سۇندى. مەنمۇ ئۆزۈمنىڭكى ئاۋازىدىن پايدىلىنىپ، ئۆزۈمنىڭ بەزى قابىلىيەتلىرىدىن پايدىلىنىپ، ئاللا سۇبھانەھۇ تائالا بەرگەن، ئۆزۈمنىڭمۇ ئەمەس، يېتىلدۈرگەن ئەمدى مەن. ئاينا بولغاچقا، سىلەرگە بۇنى مۇشۇنداق فېيسبۇك ئارقىلىق، فېيسبۇك قۇرئان ھالقىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سىن دەرسى ھالىتىدە سىلەرگە سۇنۇۋاتىمەن. ئىنشائاللا، بۇنىڭدىن پايدا ئالغانلار بار. ئىنشائاللا، پايدىلىنىپ، بىزنىڭ بىرلىكتە يولغا چىققان قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سەپىرىمىزنىڭ ئوڭۇشلۇق داۋاملىشىشى ئۈچۈن بىرلىكتە تىرىشىۋاتىمىز. بۈگۈن 73-دەرسكە كەلدىم. يەنى يېزىپ قوياي، قەدىرلىك قېرىنداشلار. 73-دەرس، 73. سۈرە نېمىتى بۇ؟ 73-دەرس. ئەنفال. يەنى ئەڭ داڭلىق سۈرىلەردىن بىرسى ئەنئام ئىكەن. سۈرە ئەنئام. ئەنئام. يەنى بۇنى نېمە ئۈچۈن بۇنداق قىلىۋاتىسىلەر دېگەن ۋاقتىدا، بەزى قېرىنداشلىرىمىزنىڭكى كىتابنى ئوقۇشقا ۋاقتى يوق. ئىشلەيدۇ، چىشلەيدۇ. يولدا كېتىپ بارغاچ، مەيلى فېيسبۇكنى ئاچسۇن ياكى بولمىسا تېلېفونى، ئەقىللىق تېلېفون، سمارتفونلىرىنى ئاچسۇن ياكى لەپتوپلىرىنى ئاچسۇن ياكى ئايپەدلىرىنى ئاچسۇن، ئاشۇ يەردە ماشىنىلارغا چېتىپ قويۇپ ئاڭلايدىغانغا ياكى بولمىسا ئاپتوبۇستا كېتىپ بېرىپ، ماشىنىسى بولمىسىمۇ، ئۆزىنىڭكى خىزمەتكە بېرىپ كېلىش ۋاقتىنى مۇشۇنداق قۇرئاننىڭ سۈرىلىرىنىڭ نېمە دېمەكچى ئىكەنلىكىنى بىلىشنى خالىغان قېرىنداشلارنىڭكى ئاڭلاپ قۇلىقىدا ياكى كۆزىدە كۆرۈپ، مۇشۇ مېنىڭكى قىلىۋاتقان، مۇشۇ سىلەر بىلەن بىرگە ئۆگىنىۋاتقان بۇ سىن دەرسنى، فېيسبۇك قۇرئان ھالقىسى، قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى سىن دەرسىدىن پايدىلىنىۋاتقان بولۇشى مۇمكىن دېگەننى نىيەت قىلىپ، ياخشى نىيەت بىلەن ئىشنى باشلىغانتۇق. 73-دەرسكە كەلدۇق. سۈرە ئەنئام. ئەگەر قولىدا مۇنداق كىتاب بارلار بولسا، 387-بەتنى ئاچساڭلار بولىدۇ. ئەگەر بولمىغانلار بولسا، قېرىنداشلار، مەن ھازىر ئادرېسىنى يېزىپ قويىمەن. تور كىتاب. فېيسبۇكتىن تور كىتاب دەپ ئىزدىسەڭلار، ئالدىڭلارغا يەتتە تىللىق قۇرئانى كەرىم چىقىدۇ. يەنى يەتتە تىللىق قۇرئانى كەرىم، بۇ بىر ئەپ. بۇنى باسساڭلار، بۇ يەردە سۈرىلەرنىڭكى كىملىكىنى كۆرەلەيسىلەر. يان تەرەپتىكىسى شۇ سۈرىلەرنىڭ كىملىكى. بۇندىن پايدىلانساڭلار بولىدۇ دېمەكچى. ئۇنداق بولسا، بىسمىللاھىررەھمانىررەھىم، دەرسىمىزنى باشلاپ كەتتۇق. ئەنئام سۈرىسى. ئەنئام سۈرىسى ھايۋانلار، تۆگە، كالا، قويلارنىڭ مەنىسى بىلدۈرىدىغان ئىسمىنى توقۇپ چىقىلغان يالغان مۇقەددەسلەر ھەققىدە توختالغان 136-ۋە داۋامىدىكى ئايەتلەردىن ئالغان. سۈرىدە بۇ كەلىمە ئالتە قېتىم تىلغا ئېلىنىدۇ. سۈرە رەسۇلۇللاھنىڭ مەزگىلىدىلا بۇ ئىسىم بىلەن ئاتالغان. بۇنىڭدىن باشقا يەنە نۇبۇۋۋەت دەلىللىرىدىن بەزىلىرى بۇ سۈرىدە بايان قىلىنغانلىقى ئۈچۈن بەزىلەر بۇ سۈرىنى دەلىل، ئىسپات مەنىسى بىلدۈرىدىغان ھۆججەت ئىسمى بىلەنمۇ ئاتىغان. سۈرە مەككە دەۋرىنىڭ ئاخىرقى مەزگىللىرىدە، يەنى پەيغەمبەرلىكنىڭ 10- ياكى 11-يىلىدا بىر قېتىمدىلا نازىل بولغان. دەسلەپكى مەزگىلدىكى ئۈچ تەرتىپتە ھىجر، ساففات سۈرىسى ئارىسىغا تىزىلغان. ئىبن ئابباستىن مۇجاھىد ئارقىلىق يېتىپ كەلگەن ۋە سۇيۇتى ئىسنادى جەييىد، رىجالى سىقادىر دەپ ئاتىغان بىر رىۋايەت 151، 153-ئايەتلەرنىڭ مەدىنىدە نازىل بولغانلىقىنى ئىلگىرى سۈرگەن. سۇيۇتى ئىتقان. بۇ رىۋايەت خېلى كۆپ نوپۇزلۇق تەپسىرشۇناسلار تەرىپىدىنمۇ تەكرارلانغان. خۇددى نوپۇزلۇق شەخسلەر مەدىنىدە نازىل بولغان ئايەت سانىنى ئالتە دەيدۇ، بەسائىر. ھەتتا فۇرۇز ئابادى بۇ ئالتە ئايەتنى مەككىدە ئىككى قېتىمدا نازىل بولغانلىقىنى، قالغان ئايەتلەرنىڭ مەككىدە بىر قېتىمدا نازىل بولغانلىقىنى بايان قىلغان. مەككىدە ياكى مەدىنىدە نازىل بولغان سۈرىلەرنىڭ بىر قىسمىنىڭ پەرقلىق زاماندا نازىل بولغانلىقىنى ئىلگىرى سۈرۈش سەل قارىغىلى بولمايدىغان مۇھىم مەسىلە. چۈنكى بىر بۆلەكنىڭ مەككىدە ياكى مەدىنىدە نازىل بولغانلىقىنىڭ تەپسىر شەرھىيلەرگە كۆرسىتىدىغان تەسىرىنى نەزەردىن ساقىت قىلغىلى بولمايدۇ. مەككىدە ياكى مەدىنىدە نازىل بولغان ئايەتلەر ئۇسلۇب جەھەتتىن پەرقلىنىپ تۇرىدۇ. بۇ ئىككى دەۋردە نازىل بولغان سۈرىلەرنىڭ ئەڭ تىپىك پەرقى، مەككىدە نازىل بولغان سۈرە ئايەتلىرى كىشىنىڭ دىققىتىنى ئۆزىگە تارتىش ئۈچۈن بالاغەتنى گەۋدىلىك شەكىلدە ئىشلەتكەن. مەدىنىدە نازىل بولغان ئايەتلەردە مەزمۇن ئالاھىدە گەۋدىلەندۈرۈلگەن. بۇ سەۋەبتىن مەككىدە نازىل بولغان ئايەتلەر يىل جەھەتتىن پەرقلىنىپ تۇرسىمۇ، لىرىك جەھەتتىن كىشىنىڭ دىققىتىنى جەلپ قىلىپ تۇرىدۇ. ھەجىم جەھەتتىن بىر قەدەر قىسقا، خىتاب جەھەتتىن كىشىگە تەسىر كۆرسىتىدۇ. بۇ ئىككى مەزگىلدە نازىل بولغان ئايەتلەرنىڭ مەزمۇنىمۇ كۆزگە كۆرۈنەرلىك دەرىجىدە پەرقلىنىپ تۇرىدۇ. مەككىدە نازىل بولغان ئايەتلەردە ئېتىقاد ۋە ئەخلاق ئاساسلىرى ئېغىر سالماقنى ئىگىلەيدۇ. مەدىنىدە نازىل بولغان ئايەتلەردە ئىبادەت ۋە مۇئامىلات ئاساسلىق ئورۇندا تۇرىدۇ. مانا بۇ سەۋەبتىن مەككىدە نازىل بولغان بىلەن مەدىنىدە نازىل بولغانلىق ئارىسىدىكى پەرقنى نەزەردىن ساقىت قىلغىلى بولمايدۇ. يەنى مەككىدە نازىل بولغان ئايەتلەردە ئېتىقاد ۋە ئەخلاق ئاساسلىرى ئېغىر سالماقنى ئىگىلىسە، مەدىنىدە نازىل بولغان ئايەتلەردە ئىبادەت ۋە مۇئامىلات ئاساسلىق ئورۇندا تۇرىدۇ، دەيدۇ. مانا بۇ سەۋەبلەرگە ئاساسەن، بىر ئايەت ياكى ئايەتلەر گۇرۇپپىسىنىڭ ئۆزى نازىل بولغان دەۋردىن باشقا بىر مەزگىل ۋە ماكاندا نازىل بولغانلىقىنى ئىلگىرى سۈرۈش سەل قارايدىغان مەسىلە ئەمەس. يۇقىرىدىكىگە ئوخشاش، مەككىدە نازىل بولغان ئايەتلەرنى مەدىنىدە نازىل بولغان ياكى مەدىنىدە نازىل بولغان ئايەتلەرنى مەككىدە نازىل بولغانلىقىنى ئىلگىرى سۈرۈش بۇنىڭغا مىسال بولالايدۇ. شۇڭا بۇ خىل رىۋايەتنى تۆۋەندىكىدەك بەش خىل ئۆلچەمگە سېلىش كېرەك. بىزمۇ ئىبن ئابباستىن نەقىل قىلىنغان ۋە مەككىدە نازىل بولغان ئەنئام سۈرىسىدە يەر ئالغان، ئەمما مەدىنىدە نازىل بولغانلىقىنى ئىلگىرى سۈرىدىگەن 151، 153-ئايەتلەرنى بۇ ئۆلچەمگە سېلىپ باقايلى. بىرىنچى، تون ۋە پاسىل. بۇ جەھەتتىن مەدىنىدە نازىل بولغانلىقى ئىلگىرى سۈرۈلگەن 151، 153-ئايەتلىرىنىڭ ئەڭ ئاخىرقى كەلىمىلىرى بولغان تەئقىلۇن، تەزەككەرۇن، تەتتەقۇن ئۆزىدىن ئىلگىرىكى 150-ئايەت ۋە كېيىنكى 154-ئايەتنىڭ ئاخىرقى كەلىمىسى يۇئمىنۇن بىلەن تون جەھەتتىن ماسلىققا ئىگە بولۇپ، ئالدى ۋە كېيىن جەھەتتىن سۈرىنىڭ لىرىك تون بىلەن بىردەكلىكىگە ئىگە. ئىككىنچى، تىل. بۇ جەھەتتىن قارىغان ۋاقتىمىزدا 149، 50، 51-ئايەتلەر قۇل، ئېيتقىنكى بىلەن باشلانغان. 53، 54 ۋە 55-ئايەتلەر سۆز باغلىغۇچلىرى بىلەن مەنىنى بىر-بىرىگە باغلايدۇ. يەنى سۇممە ۋە باغلىغۇچلار ئىشلىتىلگەن. بۇ سەۋەبتىن ھەم 149، 50، 51، 153، 54، 55-ئايەتلەر تىل نۇقتىسىدىن بىر-بىرى بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، مەنىگە بىۋاسىتە تەسىر كۆرسىتىدۇ. مەسىلەن، 154-ئايەتنىڭ باشلىنىشى ئايەتنى ئالدىنقى بۆلەك بىلەن بىۋاسىتە ھالدا باغلايدۇ. بەرىكەت مەنبەسى. يەنى ئۈچ ئايەتنىڭ مەزمۇنى ۋە پۈتۈن گەۋدىگە بولغان نىسبىتى. بىرىنچى، مەزكۇر ئايەتلەر مەزمۇن جەھەتتىن بىر پۈتۈنلۈككە ئىگە، ھارام قىلىنغانلارنىڭ چەكلىك ئىكەنلىكىنى تەكىتلىگەندىن كېيىن بۇلارنى تىلغا ئالىدۇ. بۇ ئۆزىدىن ئىلگىرىكى بۆلەكنىڭ جاۋابىدۇر. چۈنكى بۇ ئايەتلەردىن بۇرۇن 145-ئايەتتە ھارام قىلمىغان بولسىمۇ، خۇراپاتقا تايىنىپ ھارام قىلىۋالغان نەرسىلەر تىلغا ئېلىنماقتا. ئىككىنچى، پۈتۈننىڭ مەزمۇنى ۋە پارچىغا بولغان نىسبىتى. بۇ بۆلەكتىن بۇرۇن كەلگەن 146-ئايەت بۇ ئىللەتنىڭ تارىخىي ئۆرنىكى بولغان يەھۇدىيلار ھەققىدە توختالغان. ئارقىسىدا كەلگەن 154-ئايەت مۇسا ۋە تەۋرات ھەققىدە توختىلىدۇ. بۆلەك ئەھكامغا مۇناسىۋەتلىك بولغانلىقتىن مەدىنىدە نازىل بولغان بولۇپ، دەپ قارالسا، ئالدىدىكى ۋە ئارقىسىدىكى ئايەتلەر يەھۇدىيلار ھەققىدە توختالغانلىقى ئۈچۈن بۇلارمۇ مەدىنىدە نازىل بولغان ئايەتلەر قاتارىدا بولۇشى كېرەك. بۇ ئەلۋەتتە توغرا ئەمەس. 151، 53-ئايەتنىڭ پۈتۈننىڭ پارچىسى ئىكەنلىكىنى بىلىشنىڭ ئەڭ قىسقا يولى مەزكۇر ئايەتلەرنى پۈتۈن گەۋدىدىن چىقىرىۋەتكەندىن كېيىن قالغان قىسمىنى ئوقۇش. تۆتىنچى ئۇسلۇب. تۆتىنچى ئۇسلۇب جەھەتتىن، سۈرە دەۋرداش سۈرىلەر بىلەن ئۇسلۇب جەھەتتىن ئوخشاشلىققا ۋە رەڭدارلىققا ئىگە. بەشىنچى، رىۋايەتلەرنىڭ توغرا بولۇش ئېھتىماللىقى. بۇ نۇقتىدىن ئەبۇ ئۇبەيد ۋە تەبارانىنىڭ ئىبن ئابباستىن قىلغان نەقلىگە قارىغاندا، بۇ سۈرىنىڭ ھەممىسى بىر كېچىدە نازىل بولغان. سۇيۇتى ئېيتقان. بۇنىڭغا ئوخشاشىپ قالىدىغان بىر رىۋايەت ئىبن ئۆمەردىنمۇ كەلگەن. ئۇ، بۇ ئاتا، سۇفيان، ئىكرىمە ۋە ئەل ئەۋفىنىڭ قارىشىدۇر. ئىبن ئاشۇردا شۇنداق يېزىپتۇ. يەنە بىر تەرەپتىن رەسۇلۇللا بەزى ئايەتلەرنى بەزى ۋەقەلەردىن كېيىن ئوقۇيتتى. بۇنى ئاڭلىغان بەزىلەر ئۇ رىۋايەتنى ئۇ ۋەقە سەۋەبىدىن نازىل بولغان دەپ چۈشىنىپ قالغانىدى. بۇ ئۆلچەملەرمۇ شۇنى كۆرسىتىدۇكى، بۇ سۈرە زامان جەھەتتىن بىر پۈتۈنلۈكنى تەشكىل قىلماقتا. رىۋايەتلەر سۈرىنىڭ بىر قېتىمدا نازىل بولغانلىقىنى كۆرسىتىدۇ. ئەگەر بۇ سۈرىگە ئىسىم قويۇش ھەققىمىز بولسا ئىدى، بىز بۇ سۈرىنىڭ ئىسمىنى تەۋھىد سۈرىسى دەپ قوياتتۇق. چۈنكى سۈرىنىڭ ئانا تېمىسى تەۋھىدتۇر. بۇ بىرىنچى ئايەتتىنلا مەلۇم. جىمى ھەمدۇسانا ئاسمانلارنى ۋە زېمىننى ياراتقان، زۇلمەتلەرنى ۋە نۇرنى پەيدا قىلغان ئاللاھقا خاستۇر. ئاندىن يەنە مۇشۇنداق دەلىللەرنى كۆرۈپ تۇرۇپ، كاپىرلار پەرۋەردىگارىغا باشقىلارنى شېرىك كەلتۈرىدۇ. سۈرىنىڭ باشلىنىشىدا مەۋجۇت ئىنسان ۋە كائىنات نۇقتىسىدىن تەۋھىد ھەر تەرىپى بىلەن كەڭ دائىرىدە بايان قىلىنىدۇ. ئىنساننىڭ قارا لايدىن يارىتىلغانلىقى تىلغا ئېلىنىپ، بارلىق شېرىك كەلتۈرۈشنىڭ ئاللاھقا قارشى تۇزكورلۇق قىلغانلىق ئىكەنلىكى ئىما قىلىنىدۇ. ئادەتتىكى بىر بىيولوگىيەلىك شەيئىدىن ئىنساندىن ئىبارەت مانا مۇشۇنداق مىسلىسىز ۋە مۇرەككەپ بىر شاھ ئەسەرنى ياراتقان ئاللاھنىڭ كائىناتتا ئۆزىنى نامايان قىلىۋاتقان سىستېمىنىڭ ئىسمى تەۋھىدتۇر. تەۋھىد. ئىنساننىڭ تەۋھىدنى تەرك ئېتىشى مەزكۇر سىستېمىغا خىيانەت قىلغانلىقىنى بىلدۈرىدۇ. چۈنكى ئەقىللىق بىر مەخلۇق بولۇش سۈپىتى بىلەن تەۋھىدنىڭ سىرتىغا چىققان ئىنسان سىستېمىنى بۇزۇش ۋە بۇزغۇنچىلىققا ئۇچرىتىش ئۈچۈن ھەرىكەت قىلىشقا باشلايدۇ. بۇنىڭ نەتىجىسىدە سىستېما تەرىپىدىن بەلگىلەنگەن بۇنىڭ نەتىجىسىدە سىستېما تەرىپىدىن بەلگىلەنگەن ئۆزىنى قوغداش قانۇنى ئۆزىنى كۆرسىتىشكە باشلايدۇ. بۇ ئاساسەن بىر ھالاك بولۇش جەريانىدۇر. 6-ئايەت تىلغا ئېلىنغان ھالاك قىلىنىشمۇ سىستېمىغا قارشى ھەرىكەت قىلغۇچىلارنىڭ پاجىئەلىك ئاقىۋىتىدىن باشقا نەرسە ئەمەس ئىدى. تۆۋەندىكى ئايەت مانا بۇ ھەقىقەتنى جاكارلىماقتا. بسم الله الرحمن الرحيم. قل سيروا في الأرض ثم انظروا كيف كان عاقبة المكذبين. صدق الله العظيم. ئېيتقىنكى، زېمىندا سەير قىلىڭلار، ئاندىن ھەقىقەتنى ئىنكار قىلغانلارنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزدىن كەچۈرۈڭلار. 11-ئايىتى. ئاللاھنىڭ ئىنسانغا شاھىت بولۇشى مەۋجۇت بولۇشنىڭ ئەڭ چوڭ ھەقىقىتىدۇر. بۇ بۈيۈك نېمەتنىڭ شۈكرىنى ئادا قىلىش ئۈچۈن ئىنسانمۇ ئاللاھقا شاھىت بولۇشى كېرەك. بۇ ھەقىقەت ئۈستىدىن ئىنسانغا شاھىتلىق مەسئۇلىيىتىنىڭ بارلىقى ئەسكەرتىلىدۇ. 19-ئايەت. چۈنكى ئىنسان بۇ جاھانغا ساھىب بولۇش ئۈچۈن ئەمەس، شاھىت بولۇش ئۈچۈن كەلگەن. باشقىچە قىلىپ ئېيتساق، ئىنسان بۇ جاھانغا كۆرۈنۈپ قويۇش ئۈچۈن ئەمەس، شاھىت بولۇش ئۈچۈن كەلگەن. ئەپسۇسكى، ئىنسان ھەر دائىم بۇ مەسئۇلىيەتنى ئادا قىلىشتىن بويۇن تارتماقتا. بەزىدە ئۆز-ئۆزىگە يالغان ئېيتماقتا ۋە زۇلۇم قىلماقتا. مەسئۇلىيەتسىزلىك بىلەن سادىر قىلغان قىلمىشلىرىنىڭ ھېسابىنى بەرمەسلىك ئۈچۈن ئاخىرەتنىڭ بارلىقىنىمۇ ئىنكار قىلماقتا. 25تىن 36-ئايەتكىچە. تەۋھىدنىڭ كۆرۈنگەن ۋە دۇنيا كۆزى بىلەن كۆرگىلى بولمايدىغان ئالەمدىكى دەلىللىرى بىرمۇبىر تىلغا ئېلىنغان. ۋەھىي ئىنسانغا بىۋاسىتە خىتاب قىلىشنىڭ ئورنىغا ۋاسىتىلىق يول بىلەن خىتاب قىلىشنى، يەنى ئېيتقىنكى، قۇل ئەمرى بىلەن باشلانغان بىر ئۇسلۇبىنى ئىشلەتكەن. بۇ ئۇسلۇب ئون نەچچە ئايەتنى ئۆز ئىچىگە ئالغان، بۆلەكلەر بويىچە داۋاملاشقان. يەنى ئايەتلەرنىڭ ئىسمىنى يېزىپتۇ، نومۇرىسىنى 40، 46، 50 دەپ. قولدا كىتاب ئالغانلار، قېرىنداشلار كۆرۈۋالساڭلار بولىدۇ. ئېيتقىنكى، ئەسسالامۇ ئەلەيكۇم، ئابدۇللا مەھمۇد قېرىندىشىم، سەزگىن ئاتا ئوغلى قېرىندىشىم. بىر سانىيە. ھە، مىكرا. ئەلەيكۇم ئەسسالام. ھە، تامام. قۇسۇرى باقمايمىز. ئېيتقىنكى، زېمىندا سەير قىلىڭلار، ئاندىن ھەقىقەتنى ئىنكار قىلغانلارنىڭ ئاقىۋىتىنىڭ قانداق بولغانلىقىنى كۆزدىن كەچۈرۈڭلار دەپ يەنە ئوقۇدۇق. قەدىرلىك قېرىنداشلار. يەنى ئېيتقىنكى، ئەمىرلىرى ئارقىمۇ ئارقا كەلگەن ئايەتلەر تەۋھىد ھەقىقىتىنى بايان قىلىدۇ. سەزگىن ئاتا ئوغلى قېرىندىشىم، ئەسسالامۇ ئەلەيكۇم. ئېيتقىنكى، ئەمىرلىرىنىڭ، يەنى قۇرئان ۋەھىينىڭ تۇنجى خىتاب قىلىنغۇچىسى رەسۇلۇللاھ ئىدى. ئاساسەن، ئېيتقىنكى ئەمىرلىرى بىلەن باشلانغان مىڭلىغان ئايەتنىڭ بېشىدا مىڭلىغان يېپىق ئېيتقىنكى بۇيرۇقى بار. چۈنكى رەسۇلۇللاھنىڭ بۇ ۋەھىي دەپ يەتكۈزگەنلىرىنىڭ ھەممىسى بۇ بۇيرۇققا ئاساسەن يەتكۈزۈلمەكتە ئىدى. بۇ ئەمىر ئايەتلەرنىڭ مۇتلەق كۆپ سانلىقىدا كۆرۈنمەيدۇ. بىراق نېمە ئۈچۈن بەزى جايلاردا لەۋزىي شەكلىدە ئوتتۇرىغا چىقىدۇ؟ بۇ سوئالغا قانائەتلەرلىك جاۋاب بەرگىلى بولماسلىقى مۇمكىن. بۇ خىل خىتاب ئۇسلۇبى مەن ئاللاھ بولۇش سالاھىيىتىم بىلەن دېدىم ۋە ئۇلارنىڭ بارلىق پوزىتسىيىسىگە شاھىت بولدۇم. سەنمۇ ئۇلارنىڭ پوزىتسىيىسىگە شاھىت بول دېمەكچى بولسا كېرەك. سۈرىدە تەۋھىد بىلەن مۇناسىۋەتلىك ئېيتقىنكى بۆلەكلىرىدىن كېيىن ھەزرىتى ئىبراھىمنىڭ تەۋھىدتە قەتئىيلىك بىلەن چىڭ تۇرۇشى بايان قىلىنىدۇ. 74-ئايەتتىن 83-ئايەتكىچە. ئاندىن بىر قانچە پەيغەمبەرنىڭ ئىسمى تىلغا ئېلىنغان 84، 85 ئايەتلەر كېلىدۇ. ئاندىن خىتاب بىۋاسىتە ھالدا رەسۇلۇللاھقا قارىتىلىدۇ. سەنمۇ ئۇلارنىڭ يولىغا ئەگەشكىن. تەۋھىد بايان قىلىنغان بۆلەك ئىچىدە كەلگەن تۆۋەندىكى ئايەت سۈرىنىڭ خۇلاسىسىگە ئوخشاپ قالىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. إن الله فالق الحب والنوى يخرج الحي من الميت ومخرج الميت من الحي ذلكم الله فأنى تؤفكون. يەنى دانلارنى ۋە ئۇرۇقلارنى بىخ ئۇرغۇزغۇچى ھەقىقەتەن ئاللاھتۇر. تىرىكنى ئۆلۈكتىن ۋە ئۆلۈكنى تىرىكتىن چىقارغۇچى ئەنە شۇ ئاللاھتۇر. ئاللانىڭ ئىبادىتىدىن قانداقمۇ باش تارتىسىلەر؟ يەنە 95-ئايەت. بۇنىڭدىن باشقا، بۇ ئەخلاقىي پىرىنسىپمۇ مەزكۇر سۈرىدە يەر ئالغان. مۇشرىكلارنىڭ ئاللانى قويۇپ ئىبادەت قىلىدىغان بۇتلىرىنى تىللىماڭلار. ئۇنداق قىلساڭلار، ئۇلار بىلمىگەنلىكلىرىدىن ھەددىدىن ئېشىپ، ئاللانى تىللايدۇ. 108-ئايەت. دەۋەتتە كەمسىتىش ۋە ھاقارەت. كەمسىتىش ۋە ھاقارەتتە دەۋەت بولمايدۇ. چۈنكى بۇ مۇئامىلە ھېس-تۇيغۇلارنى زېدىلەيدۇ ھەم تەرغىب قىلىنغان ھەقىقەتلەرنى كەمسىتىش ۋە ھاقارەتكە ئوچۇق ھالغا چۈشۈرۈپ قويىدۇ. ئىماننىڭ قەلبنىڭ ئەمىن بولۇش ھالى ئىكەنلىكىنى ئېتىقاد قىلغان، يەنى مانا ئۈستىدىكى مەزمۇنغا قارىتا، نۇمان ئەلى خاننىڭكى «بىز ئىنسانلارنى دىندىن سوۋۇتۇۋەتتۇق» دېگەن بىر تەبلىغىنى ئاڭلىغانتىم، نۇتقىنى، لېكسىيىسىنى. سىلەرگىمۇ شۇنى تەۋسىيە قىلىمەن. «ھەي، ئانداق قىلما، ئانداق قىلما» ياكى بولمىسا «ئاللا سېنى جازالايدۇ» دەپچۇ، ھېلىقىدەك ئاللادىن قورقۇتۇپ، ئاللانىڭ قەھھار ئىسمىنى ئۆن پىلانغا چىقىرىپ قويۇپ، ئۇنىڭكى، ئۆزىنىڭكى كارت ۋىزىتتا يېزىلغان «بىسمىللاھىررەھمانىررەھىم» دېگەن ھېلىقى رەھمان ۋە رەھىم سۈپەتلىرىنى يوق قىلىۋېتىدىغان ياكى بولمىسا ھەر زامان ئاللاھتىن قورقۇتۇپ، بالىلارنى تەربىيەلىگەندىمۇ شۇ، ياكى دادىسىدىن قورقۇتۇپ دېگەندەك شۇ. ئاينداق قورقۇتۇش ئارقىلىق بىر نەرسىنى توسىدىغان مۇنداق ئىشلارنى قىلماي، ئۇلارغا خۇش بېشارەت بېرىدىغان، ھەتتا ئايەتلەرمۇ بار بۇ توغرۇلۇق. ئەگەر سەن تاتلىق سۆزلۈك، ياخشى مۇئامىلىلىك بولمىغان بولساڭ، ئۇلار سېنىڭ يېنىڭدىن كېتەتتى دەيدۇ. ئاڭلاپ بېقىڭلار، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋاتىدۇ بۇ گەپنى. شۇڭلاشقا قېرىنداشلار، فىرئەۋنگىمۇ تاتلىق ياخشى گەپنى قىلىپ، يەنى ئەڭ بۈيۈك جىھاد، ئەڭ چوڭ جىھاد نېمىتى؟ زالىمنىڭ ئالدىدا ھەق گەپنى قىلالىش. شۇنداقمۇ يا؟ ھەق گەپنى قىلالىساق بىز زالىمنىڭ ئالدىدا، ئۇ چاغدا ھەقىقىي جىھادنىڭ ئەڭ كاتتىسىنى قىلغان بولىمىز. شۇڭا بىز قورقمايمىز. ئىنشائاللا، ئاللانىڭ ھەقىقىتىنى، قۇرئانى كەرىمنى ئۆگىنەيلى بىرگە قېرىنداشلار دەپ بۇ گەپلەرنى قىلىۋاتىمىز. بۇنىڭ ئۈچۈنمۇ ئەلۋەتتە يۈرەك لازىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنىڭكى قەلبىمىزنى قۇرئان بىلەن، قۇرئان سۈرىلىرى بىلەن، ئايەتلىرى بىلەن ئېچىۋەتسۇن. بىر-بىرىمىزنىڭ رىشتىنى ئايەتلەرنىڭ بىر-بىرىگە باغلىغانغا ئوخشاش، سىزنىڭ ۋە مېنىڭ رىشت قەلبىمنى بىر-بىرىمىزگە چىڭمۇچىڭ باغلىۋەتسۇن، قېرىنداشلار. بىزنى ئاجىز ئېتەلمىسۇنكى، بىز بەزى ھەدىسلەر بىلەن، بەزى رىۋايەتلەر بىلەن بىر-بىرىمىز بۆلۈنۈپ، بىر-بىرىمىزگە دۈشمەن بولغان بولساق، بىز ئاللانىڭ ئاغامچىسىغا ئېسىلىپ، ئاللانىڭ قۇرئانى كەرىمگە ئېسىلىپ ماڭساق، بۇنى ھېچكىم بىلەلمەيدۇ. ئىنشائاللا. بۇ ناھايىتى ئۇلۇغ بىر ئىشلاردىن بىرسى، قۇرئاننى چۈشىنىش، ئۇنىڭ ئۈچۈن تەپەككۇر قىلىش، ئۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىش، بۇ بەك مۇھىم ئىشلاردىن بىرسى، قېرىنداشلار. بىزنىڭ كۈن تەرتىپىمىزنى كۈندىلىك خەۋەرلەر، گېزىت-ژۇرناللار، باشقا نەرسىلەر ئىگىلىۋالمىسۇن. كۆرمەڭلار ئەمەس، كۆرەڭلار، قېرىنداشلار. يېتىرىنچە كۆرەڭلار. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۈچۈن كۈندە 1 سائەت، 1.5 سائەت ۋاقتىڭلارنى ئاجرىتىڭلار. ھېچ بولمىسا قول تېلېفونۇڭلاردا 114 سۈرىنى، مەسىلەن، ھازىر مەن سىلەرگە بۇنى ئوقۇپ بېرىۋاتىمەن. ئۆزۈڭلار ئوقۇساڭلار بەلكىم يېرىم سائەتتە ئوقۇپ بولۇشۇڭلار مۇمكىن. تىڭشىساڭلار يېرىم سائەتتە تىڭشايسىلەر. شۇنىڭ ئۈچۈن يېرىم سائەت ۋاقىت كېتىدۇ، قېرىنداشلار، يېرىم سائەت. 24 سائەتنى يېرىمدىن بۆلسەڭلار، 48 دانە يېرىم بولىدۇ. 48 يېرىمنىڭكى بىر تال يېرىمىنى ئىستەۋاتىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلىنىڭ ئىبادىتىڭلىگە، سىلىنىڭ دۇئايىڭلىغا، سىلىنىڭكى نەرسەڭلىگە ئېھتىياجلىق ئەمەس. نامىزىمىزغا ئېھتىياجلىق ئەمەس. بىز ئۆزىمىز ئۈچۈن پايدا. روھىمىزنى سۇغۇرۇپ تۇرىلى، مېڭىمىزنى قۇرئان بىلەن يۇيۇپ تۇرىلى، ئايەتلەر تازىلىسۇن دېسەڭلار، ئانتىۋىرۇس، روھىمىزغا كىرىۋالغان، يەنى روھىمىزنى ساقلايدىغان، روھىي ساغلاملىقىمىزنى قوغدايدىغان ئانتىۋىرۇس، يەنى ۋىرۇسلارغا قارشى، ۋىرۇسقا قارشى بىر نەرسە قىلاي دېسەڭلار، قۇرئان كەرىمنى كۆرۈپ چىقىڭلار. قۇرئان سۈرىلىرىنىڭ كىمنىكىنى ئوقۇساڭلار، شۇ ۋىرۇسنى قانداق تازىلايدىغانلىقىنى، شۇ پروگراممىنىڭ قانداق ئىشلەيدىغانلىقىنى چۈشەندۈرگەن ئەمدىچۇ بۇ. يەنى دانلارنى، ئۇرۇقچىلارنى بىخ ئۇرغۇچى ھەقىقەتەن، بىخ ئۇرغۇزغۇچى ھەقىقەتەن ئاللاھتۇر. تىرىكنى ئۆلۈكتىن ۋە ئۆلۈكنى تىرىكتىن چىقارغۇچى ئەنە شۇ ئاللاھتۇر. ئاللانىڭ ئىبادىتىدىن قانداقمۇ باش تارتىسىلەر دەپتۇ 95-ئايىتىدە. ئۇنىڭدىن باشقا بۇ ئەخلاقىي پىرىنسىپمۇ مەزكۇر سۈرىدە يەر ئالغان. مۇشرىكلارنىڭ ئاللانى قويۇپ ئىبادەت قىلىدىغان بۇتلىرىنى تاللىماڭلار. ئۇنداق قىلساڭلار، ئۇلار بىلمىگەنلىكلىرىدىن ھەددىدىن ئېشىپ، ئاللانى تىللايدۇ، دەيدۇ. دەۋەتتە كەمسىتىش ۋە ھاقارەت، كەمسىتىش ۋە ھاقارەتتە دەۋەت بولمايدۇ. چۈنكى بۇ مۇئامىلە ھېس تۇيغۇلارنى زېدىلەيدۇ ھەم تەرغىب قىلىنغان ھەقىقەتلەرنى كەمسىتىش ۋە ھاقارەتكە ئوچۇق ھالغا چۈشۈرۈپ قويىدۇ. ئىماننىڭ قەلبنىڭ ئەمىن بولۇش ھالى ئىكەنلىكىنى ئېتىقاد قىلىدىغان قەدرىيەتلەردىن خاتىرجەم بولالمىغان كىشىلەرگە مۆجىزىلەرنىڭ پايدا قىلمايدىغانلىقىنى بۇ ئايەت يارقىن ھالدا ئىپادىلەپ بەرمەكتە. بىسمىللاھىررەھمانىررەھىم. وأقسموا بالله جهد أيمانهم لئن جاءتهم آية ليؤمنن بها قل إنما الآيات عند الله وما يشعركم أنها إذا جاءت لا يؤمنون. صدق الله العظيم. ئەگەر ئۇلارغا بىر مۆجىزە كەلسە، ئۇنىڭغا چوقۇم ئىشىنىدىغانلىقلىرىنى بىلدۈرۈپ، ئاللاھنىڭ نامى بىلەن قاتتىق قەسەم ئىچىشىدۇ. ئى مۇھەممەد، مۆجىزىلەر مېنىڭ ئەمەس، ئاللاھنىڭ دەرگاھىدىكى ئىش دېگىن. ئى مۆمىنلەر، سىلەر نېمىنى بىلىسىلەر؟ مۆجىزىلەر كەلسە، ئۇلار ئېھتىمال ئۇنىڭغا ئىشەنمەسلىكلىرى مۇمكىن. ما يەردە قاراپ باقساڭلار، ئەرەبچە مەتن، ئەرەبچە تېكىستنىڭ ئىچىدە مۆجىزە دېگەن گەپ يوق. ھەممىسىدە ئايەت، ئاياتۇ، ئايەت دەپ بار. ئايەتنى مۆجىزە دەپ تەرجىمە قىلغان گەپ. يەنى بۇ پەيغەمبەر دېگەن گەپ قۇرئاندا يوق بولغانغا ئوخشاش. بۇ يەردە مۆجىزە دېگەن گەپمۇ قۇرئاندا يوق. ئەمما بۇ ئايەت دېگەن گەپ دەپ كېلىدۇ. شۇنى ئاشۇ مۆجىزە دەپ تەرجىمە قىلغاندا. شۇڭا مۆجىزە كەچتە بەك جىقىيىپ كېتىگلىك. نېمە بولسا ئاشۇ قۇرئاننىڭ ئۇ مۆجىزىسى، بۇ مۆجىزىسى دەيدۇ، لېكىن قۇرئاننى چۈشىنىشكە، قۇرئاننى ئۇلۇغلاپ تېخىمۇ بەك بىزنى يىراق ئۈستىگە چىقىرىۋېتىپ بۇنىچۇ. ئەمما قۇرئاننىڭ ئۆزىنىڭ بىر مۆجىزە ئىكەنلىكىنى، ئۇنى قانداق مۆجىزە ئىكەنلىكى، ئۇنى ئوقۇپ، ئاڭلاپ، چۈشىنىپ، ھاياتىمىزغا تەتبىق قىلغىلى بولىدىغان بىر ھايات كىتابى ئىكەنلىكىنى ئۇنتۇلدۇرۇلىدۇ بىزگىچۇ. شۇڭا قېرىنداشلار، بىز تولا مۆجىزە، مۆجىزە، مۆجىزە دەپ جۆيلۈپ يۈرمەيلى. مۆجىزە ئاللاھنىڭ قۇرئانى كەرىمىدۇر. ئەگەر سىز بۇ مۆجىزىنى كەچكىچە ئانداق مۆجىزىتى، مۇنداق مۆجىزە دەپ داڭلاپ يۈرگەن بىلەن، بۇنى قولىڭىزغا ئېلىپ، ئوقۇپ، بۇ مەن چۈشەنگىلى بولىدىغان كىتاب، ئىنشائاللا، مەن بۇنى چۈشىنىشلىك تەرجىمە قىپتۇ، بۇنىڭ ئۈچۈن مەن بىر ئوقۇپ باقاي دەپ، باشتىن ئاياغ ئوقۇمىسىڭىز، كەچكىچە مۆجىزە دەپ ئولتۇرىسىز. سۈرىيەدە، بىزنىڭ ۋەتىنىمىزدە ياكى باشقا يەرلەردە مۇسۇلمانلار ئۆلەۋېرىدۇ، قان كۆللىرى تۆكۈلەۋېرىدۇ، قان تۆكۈلەۋېرىدۇ، قان تۆكۈۋاتقانلارمۇ چىقىدۇ، بۇلارنىڭ ئايىغى ئۈزۈلمەيدۇ. شۇڭا بىز قۇرئاندا قىل دېگەننى قىلىلى، قىلما دېگەننى قىلمايلى. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھاياتىدا كۆرسىتىپ بەرگەن ئۆرنەكلەر بويىچە بىز توغرا يولىمىزنى قۇرئان سىزىقىدىن، قۇرئان خەرىتىسىدىن چىقىپ كەتمىگەن ھالەتتە ماڭايلى دېمەكچى، قېرىنداشلار. قانداق بوپتۇ مانا؟ سۈرىدە بايان قىلغان ئىبراھىم ۋە ئاتىسى ئازەر سۈرىنىڭ كۆزگە كۆرۈنگەن قەھرىمانلىرى. ئەمما بۇ ئىككى تارىخىي شەخس ئۈستىدىن تەۋھىد ۋە شېرىكتىن ئىبارەت ئىككى قەھرىمان بايان قىلىنغان. تەۋھىد بىلەن شېرىك ئارىسىدىكى كۈرەشنىڭ ھېچ توختاپ قالمايدىغانلىقىدىن ئىبارەت ھەقىقەتنى ۋەھىي بۇ ئۇسلۇب بىلەن بايان قىلغان. سۈرىدە تەۋھىد ھەققىدە قەتئىيلىك تۆۋەندىكى ئايەت بىلەن ئەڭ يۇقىرى پەللىگە چىقىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. قۇل ئىننە سالاتى ۋە نۇسۇكى ۋە مەھيايە ۋە مەماتى لىللاھى رەببىل ئالەمىن. سەدەقەللاھۇل ئەزىم. ئېيتقىنكى، مېنىڭ نامىزىم، قۇربانىم، قۇربانلىقىم، ھاياتلىقىم ۋە ماماتىم، ئۆلۈمۈم ۋە تىرىلىكىم دۇنيادا قىلغان ياخشىلىقلىرىم ۋە تائەت ئىبادەتلىرىم ئالەملەرنىڭ پەرۋەردىگارى ئاللا ئۈچۈندۇر، دەپتۇ. يەنى ئەنئام 162-ئايەت. شۇ ئايەت بىلەن تۈگىتىپتۇ. دېمەككى، قەدىرلىك قېرىنداشلىرىم، بىزگە قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن مۇشۇ سۈرە ئارقىلىق بىزگە يەتكۈزۈلمەكچى بولغان مەزمۇن ئاساسەن يۇقىرىدا سۆزلەپ ئۆتۈلگەندەك، قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ سۈرىنى ھەتتا تەۋھىد سۈرىسى دەپ ئالساقمۇ بولىدۇ دەپتۇ. شۇڭا ئارىمىزدا تەۋھىدچى قېرىنداشلىرىمىز بار، جىق. شۇڭا تەۋھىدچى قېرىنداشلىرىمنىڭكى بۇ سۈرىنى تېخىمۇ ياخشى ئوقۇشىنى، مەزمۇنىنى ھاياتىمىزدا، يەنى تەۋھىد، سوتسىيال، ئىجتىمائىي تەۋھىدمۇ بار. ئىنشائاللا، بىر-بىرىمىز بىلەن ئۆزئارا ئالاقىدە، ئېتىباردا، بىر-بىرىمىزگە ھۆرمەتتە، قۇرئان يول كۆرسەتكەن يول بويىچە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىجرا قىلغان سۈننىتى بويىچە مۇئامىلىلەردە ئۆزئارا ياخشى بولۇشىمىزنى، ئىنشائاللا، ئەخلاقىمىز قۇرئان ئەخلاقى بولۇشىنى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولىدىن ئازماي، شاشماي، قۇرئاننى ئۆلچەم قىلىپ مېڭىشىمىزنى تىلەپ، بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە ئاخىرلىشىدۇ. ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى ئىشلىرىنىڭ ئوڭۇشلۇق بولۇشىنى، ئىنشائاللا، كەلگۈسىنىڭمۇ تېخىمۇ پارلاق، گۈزەل، قۇرئانىي بىر ھايات كەچۈرۈش ئۈچۈن دۇنيانىڭ ھەر قانداق يېرىدە قۇرئانغا چىڭ يېپىشىپ، ئۇنىڭ بىلەن ئىشق ئۇيۇن تاشقىن بولۇشىنى تىلەپ، ئىستانبۇلدىكى قېرىندىشىڭلار ئابدۇلئەزىز بەشتوغراقتىن سالاملار بولسۇن. ۋەئەلەيكۇم ئەسسالام.